اچي وئين؟ هلي آ هلي آ هلي آ، مان به يڪو تنهنجو ئي انتظار پيو ڪيان. ها هلي آ هلي آ هلي آ هلي آ، اچي وئين نه؟ ها اچ اچ هلي هلي آ هلي آ، ڀڄندي آ ڀڄندي آ ڀڄندي آ. ها ڏي خبر ڪير آ؟ ها وئي هلي. وئي هلي؟ ڇوڪري هئي اچي به وئي هلي. انتظار ڪيان رات ڪهاڻي ڇوڪريء جو وئي هلي. ها ڪير هئي؟ هئي ڇوڪري ڊڪندي ڊوڙندي اچي به توکي ڏٺي پر وئي هلي. حوالي ڏي ڏٺيو خواب ٿو لئين. اسان غريب ماڻهن وٽ هونئن به خوابن کان علاوه ٻيو ڇا آهي؟ ڏينهن جو ڏسون يا رات جو ڏسون توکي ڇا آهي؟ هلو ڪير خوابن ۾ مزو آهي ڀائي ڪير مڃي نه مڃي. اڙي مزو هل جو مان خواب لڌو آ ٻڌائين. خواب لڌو اٿئي؟ نه ها ڏٺو آ. ها هل ٻڌاء تان وڏا ماڻهو آهيو تان جا خواب به وڏا اسان غريب آهيون اسان جا خواب به ننڍا. ها سائين مان ائين سائين رات هئي آ وا رات هئي هيڏانهن خواب ائين مان خواب کي ڏٺم ته ائين بابا. خواب کي تون ڏٺو؟ ها مان هيم نه معنيٰ مان خواب ۾ هيم نه ته رات هئي نه. اڇا مطلب تون خواب ۾ هئين؟ ها خواب معنيٰ ڏسان پيو ائين پوء مان ائين خواب کي ائين ڏٺم نه. ها. پوء مان رات ۾ ڏٺم ائين هي چير هلي آئي. چير؟ ها. چير تي ائين وڃي ويٺم. تون ويٺي وڃين؟ ها مان بادشاهه هيم نه. ها واه واه خواب ۾ بادشاهه. ها. پوء سائين ائين هيڏانهن به وزير بيٺو هيڏانهن به وزير بيٺو ائين وجهڙاڻن پيا ائين وجهڙاڻن پيا وال. لائيٽ ڪونه هئي ڇا؟ هيڏو وڏو محل هو آدمي لاء لائيٽ ته هجڻ کپي نه. اڳلو زمانو هيو نه اڳلو ٻڌ ته سهي نه. آ ڀا وري ائين هوا هڻن پيا ائين هوا هڻن پيا ائين هوا هڻن پيا هل. تنهنجو ڪيترو ننڍو هيو وڏو لٺارو. وڏو لٺارو ائين هڻن پيا ائين. ڏنڊي وارو پکو رکرايان نه. ڏنڊي وارو پکو اڳتي اڳتي هلي وٺندا هئاسين او ها بول رات هئي نه خواب هيو نه ٻڌ ته سهي نه اڳلو زمانو اڳتي هلي وٺندا هئاسين. پر خواب ته تون رات ڏٺو آهي نه. ها. ها پوء ته رات ۾ تون ائين وي آء پي نموني سان ڏنڊي وارو پکو رکي ها هڪ بيٽري رکي ها مان چوان ٿو بجلي هڻڻ جي ضرورت ئي نه اڳلي زماني ۾ نه هيا نه اهي نه هئا نه ٻڌ ته سهي نه نه هيا. ۽ پوء مان آيو ائين وري ائين هوا هڻن پيا وري ائين هوا هڻن پيا وڏو مزو هيو بابا. ائين هوا هڻن پيا ائين هوا هڻن پيا وڏا ڏنڊي وارا پکا هيا هل جو مزو. هڪڙي تون پليٽ وٺي رکندي آهين نه ٻه ٽي پکا اهڙا هلندي مان چوندي هر هر اها ونجهڙ هڻڻ جي ضرورت ئي نه پئي آهي وزير ئي چون ها ڀلو ٿيو جان ڇٽي اسان جي. اڳلو زمانو هيو نه اڳلي زماني ۾ نه هيا. پر خواب ته تون رات لڌو آهي نه تون پاڻ چئين ٿو ته مان رات خواب ڏٺو آهي. رات نه ٻڌ ته سهي نه اڳلو زمانو هيو اڳلو ها. وري هاڻ ائين وزير کي حڪم ڏنو، وزير ائين ڊڪندا تڙپ تڙپ تڙپ. تون وزير کي حڪم ڏنو؟ ها بادشاهه آيو هيم نه. ها. پوء سائين اهو آيو، مان چيم منهنجي بادشاهزادي ڪاٿي آ؟ چيم ان چيو بادشاهه توهان ته اڃا ڪنوارا آهو. بادشاهه آهين ته به ڪنوارو؟ رات ڏٺم نه اڃا رات هيم نه هڪڙو ڏينهن هيو نه بت تي نه اڃا شادي نه ڪئي هيم پوء ڳالهه وسري وئي مان هن کي چئي ڏنم. ٻڌاء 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 جلدي ڪر گرمي آ ٻڌائيندو پوء وري هن چيو بيهو بيهو ته پوء سائين ٻرندي ٻرندي ائين ڪترين وانگر ائين لڳي پئي ائين صفا ائين ائين وجهو ٻرڻ جهڙي هئي اڳلي زماني ۾ وجهو نه هئا ڪترين وانگر ئي آئي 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 آئي. ٻڌي ويندي اها. ٻڌ ته سهي نه وساري ڇڏي موڏي موڏي پيو اچي ڀائي ڪنهن جي نالي ٿو چايم پنهنجي نالي. ها ٻڌاء. آ ڀائي اچي پئي. هيئن اهو گهونگهٽ مٿي ڪري ڏٺومانس. اڃا هاڻي گهونگهٽ مٿي ڪيو اٿس، باقي پهريان ڪيئن پيو چئين پهريان مان ڏٺو هيم نه، ڏٺو هيم پهريان. تون پهريان چيو ته ڪرينا وانگر لڳي پئي، تون هاڻي وري چئين ٿو ته گهونگهٽ مٿي ڪئي. ڳالهه کي الٽو سلٽو ڇو ٿو ڪرين، سڌي ڳالهه ڪري ٻڌاء نه. هر ابتي ٿو ڪرين هر سبتي ٿو ڪرين. پهريان مان ڏسي ڇڏيو هيم نه خواب ٻڌايان ٿو نه، پهريان ڏسي ڇڏيو هيم. ها خواب ٻڌايان ٿو. ها ٻڌايان ٿو نه خواب آ مڙئي ٻڌي ڇڏ هل خواب آ. پوء ائين مٿي ڪيومانس ته. اچانڪ هوا آئي. واه واه. اڏن پيا. ائين مان ڏسان ته ڳجها به اڏن پيا اڏن. گنجو ٿي وئين ته پوء؟ نه هوا لڳي نه ائين هوا ۾ اڏن پيا هوا ۾ وار اتي ڄمل هيا. سڄا گنجو ٿي وئين؟ نه ڄمل هيا. ڪيئن اڏجي پوء؟ اڏن پيا. هو هوا هڻن پيا نه پوء هوا هڻي هڻي ائين وزير ٿڪجي پيا. پوء کڻي آيو با ڏنڊي وارو پکو. اڇا اڇا. هلي پيو با ائين ايڏو اسپيڊ سان هوا هوا ائين وار اڏن پيا ائين اڏن پيا. پوء پوء ڇا ٿيو؟ نه ته مان گنجو نه ٿيو اسپيڊ ۾ اڏن پيا با ان جا به ائين وار ائين اڏري ويا کڙجي ويا. پوء پوء ڇا ٿيو؟ مزو هيو. پوء سائين ائين چرڪي آئي چو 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 وري ڪڪڙ ڪڪڙ ڪو. پوء ڇا پوء سائين ائين خواب ائين وسري ويو. مطلب. هلي ويو؟ ها به هلي ويو. ۽ ٻئي ڏينهن ته معنيٰ. اهڙا خواب ڏسين ٿو. ڪنوار آئي آ، گهونگهٽ مٿي ڪيو آ، اتي ئي خواب پورو. مان به خواب ڏسندو آهيان، ٻڌئي؟ خواب اهڙا ڏسندو آهيان باقاعده ائين هل. هل تان غريبن جا هوندا آهن خواب. اري نه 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 هن دفعي منهنجي خواب ۾ تون به گڏ هئين. ها؟ ها مان ته ائين ڏسان پيو خواب ۾ اسان ٻنهين کي اچي آڻ قدرتي پر. پر؟ ها هينئر ائين ٻئي اڏرندا ٿا وتون، ڪڏهن هيڏي لامارو ٿا ڏيون، ڪڏهن هيڏي لامارو ٿا ڏيون، سائين وي آء پي آسمان ۾ اڏرندا ٿا وتون. تون به هئين، تون به مون سان. ها خبر آ، ٻڌائي جو هاڻي. نه ٻئي اڏرندا ٿا وتون، سائين هتي اچانڪ ڇا ٿو ٿئي خبر اٿئي؟ ڇا ٿو ٿئي؟ اچانڪ اسان جا پر غائب ٿا ٿين. ها؟ ها. پوء؟ پوء سائين اتان لامارا ٿا ڏيندا اچون، زٽڪ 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 زٽڪ. ٺڪا هيٺ اچي سائين هتي وڏو گڊر هيو وڏو. ها. ڪنو گڊر هجي مان ان ۾ ڪري. گڊر ۾ تون ڪرين؟ ها. پوء سائين تون اچي پيو مٿان. ها. ها. تون مٿان اچي مون سائين هيٺ باقاعدي ماکيء جو کوهه هيو. ها. وي آء بي ماکي سڄي وي آء مٺي ماکي ان کوهه هيو. تازي هئي. تازي باقاعدي مٿان تون اچي ان ماکيء جي کوهه ۾ ڪري پئين. اسان بادشاهن جا اهڙا خواب ٿي ماکين ۾ ترڪ ڪندا هوندا. پوء خبر اٿئي ڇا ٿيو؟ ها. پوء خبر اٿئي ڇا ٿيو؟ ها ٻڌاء. پوء سائين مان ائين گيڊر مان ٽپو ڏئي ٻاهر نڪتم. تون نڪتين؟ ها. تون به ٽپو ڏئي ماکيء جي گيڊر مان نڪتين ٻاهر. ها مان ٽپا ڏيان. سمجهي وئين؟ ٽپو ڏئي نڪتين ٻاهر پوء خبر اٿئي ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ها؟ ڇا ٿيو؟ ٻڌائين. ٻڌاء. سائين پوء ڇا ٿيو؟ هينئن ڏٺم تون به ماکي سان اچي ويو، مان به گٽر ۾ ڪنو لڳو پيو هيم سائين، پوء اسان هڪ ٻئي کي چٽيون پيا. پوء وري خبر اٿئي ڇا ٿيو؟ ها. ها؟ تون ائين ٿورو ائين پري آئين، اتي ائين اچين پوء اچين بچين پيو، خبر اٿئي پوء ڇا ٿيو؟ ها. وري هڪ ٻئي کي چٽيون پيا. وري ٻي خبر اٿئي ڳالهه؟ وري هڪ ٻئي کي چٽيون پيا. بس ايترو ته نه چٽرائي نه.